السلام عليكم ورحمة الله وبركاته. كل من أحسن دعوة ديال كسر هذا برنامج كذا بكهذا القيبة وحين كل جنا إثيوبيا واحد كسر هذا يقبل كأحمر هذا يدل كإثيوبيا دجال ولا حي من الطريق دل كأسي وليبا إذا ماذا أما كوح ضفانه وكذا قال تقبل كأحمر هذا رئيس الوزراء إثيوبيا أبي أحمد يا دوان كهالي وحنا مرمي لصوت عفي ورك إثيوبيا كي ما نعيشه جيان إن كوح ضفانه أي dibuusii xogaysatay isla markaana ay ku soo dhawaadeen magaalooyinka waaweyn hadaba halkaaba gobolka Axmara daalay ka socday oo maraya ra'iisul wasaaruhu muxuu ka yiri jaacwa ay la jooga oo arimahaas ay isla falanqeyn doona waxaan ka waydiin doonaa dadka baa wadaa oo kala jaacsadu insha Allah waa tahay faano iyo military muddo isla rafanayaan haa si la suraha waa tagay nimanka badanadi soo noolaad u soo noqdeen waxa la yiri goon rabta ma looyto maxabiis saxiimba jaacwa maraya daalkaas بسم الله الرحمن الرحيم والسلام يا جودهم ببضة سوماليات ملك استيجوك تو حلي السلام الله عليكم إثيوبيا واحد كصعدة سدوا مركا يعني دي الله اللي عد حقي تشنكرته متشرتو صابتوا ده يعني كأحمر ذا ويوحة أيوة كصعدة إثيوبيا وحي أول الله يدور ده يعني كأحمر ذا يسوق جيسي een sidoo kale ahmaaro say u dhameyd rag iyo dumar ba yar iyo weyn ba kristan iyo muslim iyo kuwi in karaba waxiba hubkay qaateen awl hore waxba kale yar warwareega hayo moogtahay waxiba adigu hadda dhanba u yaacday waad si fiican ba marka yahush uga socota deegaanka ahmaarada een culayska marka la fiiriyo dagaalada يعني واحد اللي جسوا شيء جديد إنك ما تشوفنا لكن إنا هيرير كأ دول دول كأ اللي جه لي أما مو قال هذا يرير كأه كوبان كسو جود بيا مركب أركت لكن أيا صور كجود أقعدنا يساوي حوية هاي ماشان إن أي مشقو أما مصيبة دوني ده أنكر عيني إنك تهاجنت قبل مرض ديجان كأحمرض سيبا يعني إن سقيبا سيكلا إنكارم سيكلا درم دنا عام قالوين كواوين كويا لان محام كويا هذا يتو غوندر إيو بحردار إيو أدوكو مقالوين كواوين يعني ديان كأحمارة أولها ويا ماشا أي دواتر كتاين داي دنا عن كونفورت كونفورت أما قبل كوالو اللي يدي هدو يديا مدى كدو أد يغا مارت وحبادن وغما تشيران لكن أرامة دي باكورة فاتي كوانا waddee gobolkan walow kalena waxa ku nool waa muslimiin waana oramay u badan yihiin qoomiyada kala duwan baa ku nool oo iska maartay ahmaara sheeganayay laakiin aan ahmaara originali ahayn ee maartay to muslimiinna u badnaa waana la wada deganaa meesha aad uma badna oo dawladda taageersan yihiin hadda kuwan muslimka oo kale ee walow ama oramaha ahadan ama wax kale ha ahadan baa ay dawladda taageersan yihiin oo ay garab u yihiin laakiin baashi minni daahay أحمرده أحمرده، الجندر يوجوجام يدقني ملها بحردار يو أدو كه دقني، وكاو يقول كا، أرده تقهل كده. وات، حنو جين إن دول دو أي هورقلكو خادعي، وديارده حتى بركتار لاستعماله، وكوي مقالين كوي مرسوق جل لجيري، هويني وكيل بدري، سيل سلها نمك والغات خلصي، وبعدنا سور جل عليهن، محايس بدري. نمك نورتا. ayo kuma socdaan aragti ay leeyihiin awood ay leeyihiin kuma socdaan waxay ku socdaan waxay ku socdaan aragti iyo awood kale ayay ku socdaan Eritrea meeshan ku jirtay dawladda Ethiopia way ogtahay waad Soomaali kara wixii ciidan ahaa ee loo diray halka halkee deegaanka Axmaarada wixii loo diray ma wax duur ah ayuu hawada maraya sabax dhulka ka socda wixii dhulka ku socday cagtay mariyeen waad gambay ka siiyay waa un la geeynaa Ethiopian dad ka dhamaanine oo iyo Ilaahay baa ugu nimceeyay muuhi xaga dadkay dadkoodu mana xisaabsana ninkii dhintay isaga uma iska dhintay hata caruur kama dhintaan waa un lagu sii wadaa mooyaane meesha horta waxa ka dhacday adduunka waxan ka dhicin arintii tikeega ee labada sano soo socotay waxa durba la garab dhigaya hadda deegaanka Axmaarada waxa ka socda isagoo aan de lix bilood ba gaarin dayal kuuntu socdaadu waa saddex bilood meel iyo waa san maleenay afar bilood ba iska dhay aw mashaqadu abril bay bilaabatay
هذا أنا محنكو إلى بشي سيارات بنكجرنا سماه وعشان بلود واحد سعته شن تاب بلود لبدي بلود أول بودن بيسي أما صدق لي بلود أودن بيسي الدجال كفول كفول كو أو بلودي لبدي أنا عايزين عادي أوهر دمين مشقة كده على ديجان كأحمر هذا وحال جرب ليه يا وحي كده على ديجان كتخرجة والدجال كده لبس سنة سعودي إثيوبيا هو كوبا بانت أحمر هو كوبا بانت ماش مجالوين لأن قبورة يسوب الدليل باجر مليونيس أرماء وكو يدرس كلاها ويسوب جراء أرماء دي شعبك أهاي إيه كوي تبهد أها إيه كوي تنكو حقسيق أها اسكهو بايستنا وحي أرماء باكو ياعي مجالوين كي بيقالين أحمارة ماذا حدي بها المرة من جوهوغين مجالات دن وعاصمات أدموديس وكالي أراغ وصلي أهاي هذا زنامي كأورمالك هو فرصة بقصد أوبا عمي ها نين شوان لأرده هيا نين لوق قارع لعر هيا ميت المير لبحسن هيا يعني فري فريكم بها المرأة وقاذي مقالوا ينكي مركة واحد مو يساوي ما تغانا إن صور كالو أفوفا فوات مقالت دان وان قف بني آذنا و يعني قف وحظا يمويان أما قف وحبوبا يمويان قف مقالة كسو توسي ودتك ديغان كأهاء وسجل أو بابورتي سفكو وذجرت ترى دمعين لو قحا يلقسو قاري ما لو قحان ما يقانان أمارض ها بر أي أدقاقان مقرنيا حقا يا دي سابه دي آذي لهاي اللي أدسو يسكوها ليني موكتب أنا قال ليه جريني وماشي بلاذو كقسو سعط حقا دي اللي آذي لها وحاوه ولا جسوا قارية ورول كيبا رول باصو حق تقرأنه وقع كران تقرأ أبوها بس شيء جنبه أيوة تاج تاجون وجواريد وكران يا أوصفان أم بأورما قاقون ودريسة جب نور بو أردية أورما دي بابورت ما كحسين يا قنان كرسي كلامه تاير هذا كمان فرنج يا قنان قارية واستارنية معه ولا كرسي جيبي شيتين كرسي بكي درول كوفر دي سنة يكيد قربي عليه نور وين ينقصنا يا بابور كل تاجي وابوي هذا الشداب وبابور كل رموديا ومحن كل هذا يتبابور ترى هذا ومحن كل هذا يتبابور تير يرى فايل بكو ذا كلام الكاسي وذا تاجي وريا قف وتانا متشو قف ولا يو يقانن متشو أبو دامي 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 دم بالهاي نور وابو قانا يا شداب كي حتى ما له كل ما قانا ما قانه يوم ما كمل هاي David wa David de wa afaan oromo Soomaaliga kara oromadi marka halkaas ahmaaradi balaay kaga dhigeen ahmaaradiina duurkaas ay ku jirtaa way dagaalamaysa military gibe gam ka siyan yagina yaani meedad iyo waxyaalaha ay soo bandhigayaan iyo makhluuqaadkaas hadaad aragto qalbigaasi ku noqonay قلبك اسكو نقناي مخلوقات كماشه كوكو اي يا محابيست اي هي يعني كلبد انت دمتي الا ايغو محابيست اي حدنا هي نيو قولاد وان كيابي موت يوتيوبيان بس يا عيا ولا قبانيا ولا حرينيا احمردي بابا قبانيا سبح دنا اسم دمان يا ما دين ميان الله يبركي سؤال شيء هيد محاكه ان يسور رجال عليا وحا كينيا فيري دبا لا غير ريحه يا بانكو رئيس الوزراء دولة إثيوبيا دكتور أبي أحمد علي رئيس الوزراء حكي الديوان المركزي حكت أريمه هذا ولا صعدة سقي عفا ورق ويجي صاحب كها واتي أريم تي تي بيعرف لغو كلا تجي رئيس الوزراء ها إن يعني لما دارن ميت دور يا كود عادي لما تدري تي سي دري ودي لي تي فضيت بقات تي فضيت بهذا تي دري وقصي دري سو إصلاحه وفوضه. وضع يا فورق ياها. أيضا يا أحماره يا كويسي وسوي ذي قلي. وأحماشة كده قال ما هي. دتك باب هذا كده جاي. محن كو إلى هذا تبورها بني آدم كأمي كأسمي ماها أحماره. يعني بدت كل أروري بورا بنوديسا بورا. عقب يا الوار ورنيا وحبال الوار ورسكور سارية بوريه بمرك ميت يكر ودافيا. يعني هل مليون وقف مية ماشي لسوق يبلغ. وات واحد بكا جيسانيا ما اها احمارو وكليا وقيب بكا تا احمارو لكن اريتريان باكو جيرا صاغرا رئيس وزارة اثيوبيا انت يوسف على شركي بي بي ذا واو هالله
أول هرة وحالي يجري كوحلن أحمر ذا تاوي ساب وحنو عاسي ويجرين حجر ما رأيك وها حجر كه ما رأيك يعني ما ده كان مسلافة قبائل سكور دمارت أي مرح مرتي قوم يدني ماذا أي مرح مرتي وحنو عاسي لو ويجرين أما عنصريين أما إسلوين يال أما حجرين وحنو عاسل لويري كلمة نوع عاسنة يتهابان شعر وان إريالا متكم دعضوه وبدابة حجر بمركة كوهاها حجر كأهاس يالو ويريجريج أو آه تاويسا وحنو عاسا يالو ويريجريج سماه هذا شركي بيبي وبدل ريزو زارو عدوغا كوهاها عدوغا بيبي كوسو دولة يتوبية عدو يعني ودريمي كرتا ويعني وح أن سلها رأينا ملا حتى مركا يا هاي إن شاء الله ساق وحبل المسهرين حضنا حضنا دسي هو عدو أم بيري بياري مركا هرا وحبل المسهرين حضنا وحبل الله ما أصيح رأيو صاغرة وحكيلي يعني وح أقول مهم سن حيا هاي هدو مركا هرا درون تكدين لها ومركا هذا عدو بيري ودرون استعمال لها وحيا لأنه عاس oo intii chaawisaaga ay ahaayeen oo diyaaradaha miiga iyo xayalaha la dhici lahaa waxba ahaan lahayd moodte meeshii ugu dambeysay uu ka bilaabay markii horeba daroon oo balaayo wax ay u hayay oo dhan maalinkii intaas oo milyan ba maartay diyaaradaha dadka u duulinaya wax duqeynaya kharashaha ku baxaya waa niman maxan ku dhaashay sheeya oo isugu jira turki iyo wax daran hadda marka oo maxan ku dhaahay adigu ku soo duulay Ethiopia dadka Soomaaliland oo kale Soomaaliland ma hadlay adigu ku soo duulay Soomaaliland Soomaahay هذا عدو يتوب بجوزه الدولة. أول كلام هو هذا هو استعمال ده مو كو قيل يدونا مو كو عبادي دونا موج وهو استعمال دون. لكن عدو جا سيقدي أما أريجي أما أري بحنتي أو يا مشا كبح هذاي. أول هو تشاوي ساقع هيد. واحد مركب أري كان عدو بجوزه الدولة يتوب يه. وانو إريتريا وان دجال كو قابو وحنون كو لدرينسيو. إريتريا نوابا أنت هذيني سبب. هذا ها كيد ودين تميا ها يدوي دين ته أنا سوي رتاني كده حتوس دين اسكت ثابتو هذا ما صدق أنا ما هو بلا أفوري أفوري واحد تابيو عيدا كي يوحي تكرهك يربي رجيو ربيين وكباب بيجيو وأسع عنويدي عيدا كان مالو كتبيو ربع إريتريا ساعة نفتي سوى بقية وكوبا تنتو بري ها وما دي ربع ولا عيدا كده ومضنا وضعيدنا هذان اللي تشاهينين هذا يكون جزء شيء سنيا. وين اللهي؟ وين اللهي؟ ومال الله اللهي أو ما هنقول هاي استلوش ده أو على قيرة قريه اللي هذا وكاسة. مركا أبي أحمد حلا أضيع. أضيع ما سولو لي ده من هنو ثابن. إيش ده إسكت شوي؟ هذا ما زجاج. دي كره. لا يبله ولا إسكت ويدين. أنا قصدي إن حما مريكان كاكي ياوي. ما هو روش باكي يا قاردي هم باكي يا بتاعي ما إيش يسمى مركها شارو بوين هذه هل كسر وده روتي يسحق عنه هذا ما هي المناسبة وجه هدي كار تشانس ده سيسو سو يو يا عهيا هكسو قرانها وما سيا جاع دعوة القدوب إنت سكسو قبل قبلنا تاني وكلن دم به نبت قريو